خلقی ادب ہرادے فوک لور پارینگ انگریزی ٹی اور فوک ادب کہ ارے اردو یا سندھی ایلو زبان تیٹی لوک ادب ہم پارہ تہ۔ خلقی ادب ہر اسہ زبان اسے نا بیخ بنیاد پاننگک، سرچشمہ پاننگک۔ خلقی ادب ہرا وڑ تینا پن آن پاش ءِ کہ داٹی خلق ئنا لوز بریک تو داڑان مطلب دادے کہ پاوال نا ادب، اور ہرادے عوامی ہم السی ادب ہم پارہ۔ تو خلقی ادب نا اولیکو نشانی دادے کہ دانا جوڑ کروک آک ہمو بندغ آکو ہرافک خلق و پاوال ٹی رہینگرہ۔ او دانا جوڑ کروک آک لازم اوتسے خلق آتیٹی بزغر، شوان، بگجت، پوریاگر آک مریرہ۔ تو خلقی ادب ءِ تشکیل تروک آک، جوڑ کروک آک، کریئیٹ کروک آک خلقی آ ہمو پاوالی آ بندغ آک مریرہ، اور خلقی آ ادب ہر اسہ زبان اسے نا متکن انگا اور اولیکو ادب پاننگک۔ ایلو زبان تا وڑ براہوئی زبان و ادب نا ہم خلقی ادب ءِ اگہ نن ہرنہ جاچ کینہ تو دا ہم اسہ زرخیز و اسہ پینگنو ادب اسے۔ چونکہ براہوئی زبان و ادب نا بارو اٹی ہم داسکا تہ دا مسند و ہیت اس پکو بتنے کہ دانا بندات ہرا وخت مس، دا زبان نا آغاز ہرا وخت مس کہ اولیکو بندغ دیر ئس، ہرا جاگہ ٹی ئس اور ہرا وخت اٹی براہوئی ٹی ہیت کرے۔ تو ہندا وڑ خلقی ادب نا ہم بارو it the پاننگ مفک کہ خلقی ادب ءِ براہوئی زبان نا اولیکو وار ہرا قصہ ءِ یا ہرا متل ءِ، ہرا وساہت ءِ، ہرا بجازی ءِ دے پارے۔ البتہ دارے کہ خلقی ادب ءِ براہوئی زبان و ادب نا پٹ و پول کروک آک اولیکو وار ہرا وخت داڑے 1839 اٹ انگریز آک بسر تو اولیکو وار ننے خلقی ادب نا ہراکہ پٹ و پول تحقیق کرے انگریز آتان ملک کہ گڑاس کتاب انگریز آک کہ ارے خلقی ادب نا ننا کہ ارے مخلوق آن ہمو آزمانک یعنی قصہ غاتے اور متل و وساہت آتے مچ کرسا ایسر۔ اوکان گڈ براہوئی زبان و ادب ءِ خاص کر کل آن زیات کاریم کروک و خلقی ادب ءِ ڈاکٹر عبدالرحمن براہوئی صاحب ءِ کہ اونا دا وخت اسکان چندی کتاب آک بیرہ خلقی ادب ءِ بسنو۔ پاننگ نا مقصد دادے کس اس براہوئی زبان و ادب نا خلقی ادب ءِ خواننگ خواہک تو گزارش ہندا گڑا نا ءِ کہ او ہندا کتاب آتے خوانے کہ ڈاکٹر عبدالرحمن براہوئی نا دا وخت اسکان براہوئی متل آتے اسہ سرجمو کتاب اس ارے ہرا براہوئی وساہت آک نا پن اٹی، براہوئی چاچاک او ہم ننا خلقی ادب نا حصہ ءُ، اونا پورا کتاب اس ڈاکٹر عبدالرحمن براہوئی نا ارے۔ او خلقی قصہ غاتا ارے۔ اوکان گڈ کل آن زیات براہوئی خلقی ادب ءِ پٹ و پول کروک آ خواجہ غاتیٹی محمد افضل مینگل صاحب نا پن بریک کہ محمد افضل مینگل صاحب براہوئی قصہ غاتے بھاز مچ کرینے ایسنے۔ اوکان گڈ نا ہرا کہ نن اگر خلقی قصہ غاتے مچ کروک آ بندغ آتا پن تے ہلینہ، محقق آتا، اوٹی عبدالقیوم سوسن براہوئی صاحب نا ہم پن بریک۔ صلاح الدین مینگل صاحب نا ہم اسہ کتاب اس ارے، اور دا رد it pain ہم گڑاس اریرک ہرافک حاجی عثمان بنگلزئی کہ براہوئی متل آتے ایسنے کتاب اس، ہندا وڑ کہ ارے صالح محمد شاد صاحب نا کتاب اس ارے۔ دافتا خواننگ آن پد گڑا نن کہ ارے دا پہہ مرینہ کہ ننا متل وساہت نا اسٹ تو دادے کہ دافتے ٹی انت اس ساڑی ءِ۔ اصل اٹی خلقی ادب اس اسہ تہذیب اسے نا، اسہ راج اسے نا نفسیات نا، اونا کہ ارے رویہ غاتا، اونا تیوئی رویہ غاتا، ادبی رویہ غاک تا انت مسنو، دا ہم پاننگ کینہ کہ اوتا معاشی رویہ غاک انت مسنو، دا کل آک کہ ارے ننا متل آتے ساڑی ءُ۔ مثلاً ننا مخلوق کہ ارے دزی آن بدک، دز آن بدک۔ تو دز آتا حوالہ ٹی نن اگر ہرنہ جاچ کینہ تو ننے کہ ارے بے شمار آ متل آک، مطلب براہوئی ٹی اریر ہرافک کہ ارے دز شیف خلنگانے، دزی نا عمل ءِ خراب پاننگانے۔ مثلاً دز دز ءِ سالم کیک، دز ئنا ریش ءِ کک اسے، دنو متل بھاز ارے۔ داسہ اگہ ای داڑے ہرنہ تہ مسہ چار گڑا ای پاریٹ، اسٹ اس متل مس، اسٹ وساہت مس، اسٹ کہ ارے بجازی مس، ایلو چاچا ءِ۔ دافتے ٹی فرق انت ارے؟ داتے نن امر جاچ کننگ کینہ کہ دا متل ءِ یا دا وساہت ءِ یا دا بجازی ءِ؟ اصل اٹی ننا رہی ءِ مخلوق کہ چونکہ داخس اوفتے چاہنداری افک، زیادہ تر کل وساہت پارہ، لیکن متل و وساہت نا آسان انگا فرق دادے کہ وساہت ہمو اسہ جملہ اس مریک ہرا پاننگک، اسہ اونا پد اٹی واقعہ اس مطلب کہ ارے ساڑی مریکک کہ باقاعدہ او اسہ واقعہ اس مسنے، ہمو وساہت مسنے۔ تو براہوئی نا ہرا کہ پارہ کہ بندغ آک تینے وساہت کننگ بچفین، وساہت مطلب دادے کہ کس اسہ ہندنو عمل اس، ہندنو کاریم اس کرے ہرا وساہت مس۔ تو دا رد اٹ بھازا وساہت آک ننے کہ ارے براہوئی زبان اٹی ملرہ۔ اور متل ہمودے ہرا ضرب المثل اسے، ہرا بیرہ مثال اسے پاننگک، اور ہرا نا پدرند اٹی ہچو واقعہ اس کہ ارے ساڑی مفکک۔ مطلب، ہیٹ اجل ہرفے شوان نا ارغ ءِ کنک، یا کہ ارے شوان آن راست مس ہیٹ نا کہ ارے مرغ آن پال کشک۔ دا متل اسے۔ وساہت آک ہمودے دنکہ نصروئی نا لمہ نا کفن نا بارہ ٹی دادے کہ اسہ بندغ اس مریک ہرانا پن نصرو مریک، اونا لمہ کزیت کیک، وخت ئنا سادگی نا دور مریک، اودے راہی کیرہ۔ کفن اسے کہ، لیکن او کہ ارے بریک داڑے برام اسے خنک، ہموڑے ارغ اتون چاپ و دول اتون اختہ مریک، پھگک دا کفن ءِ بازار نا ہلیک۔ کائک ایڑے سر مریک تو کہ ارے لازمو ہیت اسے مڑدہ دفن مریک تو ہندا وخت ہم او خل اسیٹ کہ او شنگک گڑا پائک او اشتاف نا کاریم۔ داسہ ہر کس اس اگر اسہ کاریم اسے کہ ہرے کرے، اودے پارہ کہ نا کاریم ہنا نصرو نا لمہ نا کفن مسک۔ متل آک بے شمار ءُ۔ و وساہت آتیٹی گڑاس ننے کمی نظر بریکک، لیکن براہوئی ٹی وساہت ہم دا پٹ و پول خوارہ۔ بجازی انت اسے؟ دا سوال ہم مننگ کیک۔ بجازی کہ ارے، اسہ ہندنو لوز اس، اسہ ہندنو جملہ اس ہرا کہ ارے، تینا معنی ءِ نٹ کر گڑاسے پاننگے۔ مثال کہ براہوئی ٹی دا بجازی بھاز مشہور ءِ، خاخو پاٹ اٹے۔ دانا پدرند اٹی انت ہیت اسے کہ مطلب، اصل تا دادے کہ ارے، اسہ بندغ اسے تو نی ہندنو گپ اس کننگ خواسہ، ہرا تنیا اودے پاننگ خواسہ، اسہ راز ئنا ہیت اسے، لیکن او نا دے بندغ اس سلوک ءِ، داسہ او ہیت ءِ بننگ خواہک، لیکن نی اودے ہشار کننگ خواس کہ بھئی نا دے ہندنو بندغ اس ارے ہرانا مونی دا ہیت کپرہ، گڑا نی پاسہ تہ کہ ارے خاخو پاٹ اٹے۔ ہندا وڑو بجازی معنی تیٹی بھاز آ معنیک اریرک، مطلب دنکہ دلدست آن پوٹ خرنگ یا دنکہ پارہ ڈغار تین مننگ، آسمان نا تمنگ، دا بجازی ءُ۔ اصل اٹی مطلب دا لوز آتا تینا اسہ بیک گراؤنڈ اس مریک دافتا پد اٹی، اور دافتے پہہ مننگ نا خاطر ہمو ہیت آنبار کہ ارے ہرا کتاب آتے پن تے ہلکوٹ دافتے اسٹڈی کروئی مریک، گڑا بندغ کہ ارے جوانی ٹی دافتے کہ ارے پہہ مننگ۔ متل وساہت نا بنا ہراکان مریک؟ وساہت تو چانہ کہ اسہ عیب اسے آن پیش تمک و وساہت مریک۔ متل نا بنا انت اسے آن مریک اور امر مس؟ متل نا بنائی حوالہ ٹی نن دا پاننگ کپنہ کہ انت، البتہ متل اسہ مثال اسے، اسہ ہیت و مجلس سے نا تہٹی مثال اس تننگے۔ ضرب المثل دنکہ اردو ٹی پارہ تہ، یا انگلش ٹی پرووربس پارہ تہ، تو دافتا آغاز زبان نا آغاز تون اوار مسنے۔ دن نن پاننگ کپنہ کہ اولیکو متل ءِ دے جوڑ کرے براہوئی ٹی، ہرا جاگہ نا اس ہرا زمان ٹی۔ اصل ٹی خلقی ادب ہمیشہ سفر کیک، او کہ ارے سینہ در سینہ سفر کیک، اور دادے اورل لٹریچر ہم ہندا خاطر ہم پارہ کہ دا زبانی ءُ ادب اس مسنے۔ پد آن دافتے پٹ پول کرسا کتاب آتے ہرا وخت ایسنو، گڑا او کہ ارے کاغذ آتیا ریکارڈ نا بشخ مسنو، لیکن دافتا پاروک آک معلوم افس۔ متل نا آغاز، مطلب، دا پاننگ کیس تہ ننا ہمو دانا انگا وخت ئنا ہرا بندغ آک مسنو، دا متل آتے جوڑ کرینو۔ داسہ، مطلب، دنو بندغ اس مفک کہ ہرا متل جوڑ کننگ کروئے۔ البتہ ننا ہیت و مجلس آتیٹی کہ ارے، متل آک کہ ارے، داسکان ہم اریر، اور شاعری ٹی، افسانہ ٹی ہرا وخت کس اس دافتا استعمال ءِ پہہ مریک، دافتے ہتیک، او بھاز زیبدار مریرہ۔ اور اینو نا دور باری ٹی ہرا کہ ایم فل و پی ایچ ڈیز نا ننا دا براہوئی ٹی کننگ ءُ، متل و وساہت آتا خلقی ادب ءِ بھاز کاریم مسنے۔ خواست و ہندا گڑا نا کہ اوفتے کہ ارے لائبریریز آتان ہرفنگے، خواننگے اور داتے سائٹ آتے شینک کننگے۔ دا خاطران ننا ہرا کہ براہوئی زبان و ادب نا اصل شکل و صورت زگر انگا ادب ہموڑے تخوک ءِ۔ اور ای دا ہم پاننگ خواہو کہ ہرا بندغ اس کہ ارے براہوئی ٹی داسہ نا دور ٹی لکھکک، او اسیکہ تینا خلقی ادب ءِ خوانے، داسہ اودے درک مریک کہ خلقی ادب انت اسے اور اونا بیخ بنیاد امر مسنے زبان نا، اودے گڑا کہ ارے ادراک مریکک، او گڑا جوان زیبا ءُ شکل اسے ٹی، چاہے شعر اس مرے یا افسانہ اس مرے یا ناول اس مرے، او جوان لکھنگ کیک تہ۔ دا خاطران او تینا بیخ ہم پہہ مرے کہ کنا مست ئنا بندغ آک امر تخلیق کرینو، کمال نا تخلیق کرینو۔ نی کسہ غاتے خوانسا براہوئی نا، اوتیٹ ہم متل آک اریر۔ ہرا تخیلاتی اوفتا اپروچ مسنے، اخس زیبائی ٹی کہ ارے او گڑاتے بیان کرینو، امر علامتی و استعاراتی وڑ اٹ گڑاتے ایسنو، دا کل خلقی ادب ٹی ننا فوک لور ٹی ساڑی ءُ۔